داغماي سلامتنا يبصحكم كما يتحدرز خبركم سمعتنا زينا انه بقدامنت ارست زينا بريزيدنت إسياس ناب حزبن منغستن ليبانوس ناي محزنت ملأخت سديدو اب بروجكت حريشا قرست لمعت فرثات التبابع وصيت يركب الله إرتراويان نبرتي كندا نمخثة لبدا كوفيد 19 $880 وفيهم اب يمن بزقاتم حدقا علغلقن برقن 17 سبات مويتهم صحافة عنا أمريكا بدسيت تايوان وقعو مبصح كفصم نزوص أوطن منغست تشاينا كونينو اب بنغلاديش برتع زناب كرامات زغتلو حدقا زوردو زلو سبعو نواتاون قدآث كم زايدة تقليسو زينا بزرزر بريزيدنت إسياس أفوركي بمخنياتي بيروس زقاتمي أبهيوتن نبرتن كبير عنوات زورده نوتكوي أبزي فتان وان ناي هزبن منغستن إرتراد دقفن محزنتن نهزبن منغستن ليبانوس ملأخت سديدو بريزيدنت إسياس ملأختو نسدرا بيثات نايتهم بزي زحزن في السامي هيوتم السانو صنعات تمنيو اب بروجكت حريشا قرست كم اكل نايتهم زكايدو زلو استفلالي حريشاوي نتفتات لعلا غالبو توهيبو سر حل زلو لمعات فرثات التبابع وصيت يركبو كم زلو اكايرتن صراحتين نايتي بروجكت حبيرام حلافي لمعات فرثاتن زراتن اتو يوسيف هايله ابزها بحبريتا نتفتات نايتي بروجكت اب لمعات قومتي ازرتي اب كرمتاو حرشا اب لمعات حملتن فرثاتن كمون اب هابت انسسا كم زتكر بب مدرخ دما وتاولو طير كم زلو غليصو بفلاي قبل معات فرثاتن بزمزقب زلو اتبابع وصيت عمتاوي مهرتي مانغوسن ارانشن عبيتير كم زلو جرين تمري بابايون ليمين دما ابصبق درجه كم زركب غليصو بقصة لبز كايد زلو مياو فتنن مصنعتاتن مستكبابي السمامعو عينة زراتي احملتن فرثاتن كمستصنع زحبره حلافي بروجكت حريشا قرست اتو امينه تسفا ميكائيل بوغنو ابتم ادمعنتهم زترغاغص عينة عتب صلاح يكايد كم زلو بمغلاص لو معمت كرامات استات 2000 هكتار تنقيلو كزرا دلو كم زلو ابريهو اتو امينه موداتا حريشاوي نتثات بحفشا لمعت فرثات دما بفلاي صبغ وصيت يركبو كانتلو حصرت ساعات بمفتاح زحش مرتي زحفصلو بايتا نمتطاح يسرح كم زلو بتوسخي ارديو بروجكت حرشا قرست ابن الصبا قولي تحت دقا قرست زلمع زلو اكل فرتات حملتن من رباح طريتن زد قلل زمناوي بروجكتيو اب استفل كبابيتات كندا زنبرو إرتراويان معكن مخته لبدا كوفيد 19 مسسان زجمرو وفيا $880 كندا كم زبصح كاب تقلالو قنصل إرترا اب تورنتو زبصحنا حبريتا غليصو اتم زيغاتات ابرستي اقدمم زواصو 775 اب زقنيات زي 205 كم زلقسون تي وفياتات قصال مخانن اتحبريتا بتوسخي انصيرو بزي مسرت إرتراويان نبرتي تورنتو $575 اديثات كتما اوتاوا $4000 منسيات حدري كتما اوتاوا $500 قدسات دق انستيو نبرتي كتما وينيبيغ $60 محبرسب إرتراويان نبرتي مونتريالن كبابيان $1300 قدسات دق انستيو نبرتي كتما هاميلتون $1650 قدسات دق انستيو نبرتي كتما فانكوفرن كبابيان كومون كتما فيكتوريا $4480 نبرتي كتما ريجاينا $1260 نبرتي كتما لندن اونتاريو $1200 نبرتي كتما ادمنتون دما $3900 كندا وفيهم بتماسسالي اب استفلالي كتماتات فرنسا كمون اب ايفوري كوستن سنغالن زنبرو إرتراويانن ابلات امباسي إرترانا فرنسان €4320 ابركيتمالو إرتراويان نبرت فرنسا ابتي فلما اوان اب امريكا استجمر غوسغوسن مختل بدا كورونا فيروس بقصبت $595 اوصيم انبارم زكاريو بخلو غندما نبرت كندا اتو
ገረሰት ቃልኣብ ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ሙሉ ገብሩ ኣብ ማይ ድማ ኣብ ዝርከብ ቤቶም ንስተኻርያ ክልተ ስድራ ቤታት ንናይ 3 ወርሒ ወረስቲ ሓጂ ሐሰን መሐመድ ኣብ ገዛ ብርሃኑ እንዳ ማሕረሻ ንሸሞንተ ተኻረይቲ ንናይ 2 ወርሒ ነበርቲ ሽወደን ኣቶ አብርሃም ዮሐንስ ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ጽገ ሃብቲ ማርያም ኣብ ቲራቨሎ ንሓደ ተኻራይ ናይ 2 ወርሒ ተቐማጢ ሽወደን ኣቶ ሰጊድ ገብረአብ ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ለምለም በርሄ ኣብ ኣስመራ ንክልተ ስድራ ቤታት ናይ 2 ወርሒ ነበርቲ ከተማ ካስል ጀርመን ኣቶ የማነ አብርሃም ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ገነት ፍቱይ ኣብ ድርዓንቶ ንርባዕተ ስድራ ቤታት ናይ 2 ወርሒ ነባሪ ከተማ ካስል ኣቶ ዮናስ የማነ ኣብ ድርዓንቶ ንክልተ ስድራ ቤታት ናይ 2 ወርሒ ከምኡውን ተቐማጢት ጀርመን ስድራ ቤት ነፍሲሄር ኪዳነ ይሕደጎ ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ይሕደጋ ሃብተ ሚካኤል ኣብ ማይ ጭሆትን 4 ኣስመራ ንዝርከቡ ተኻረይቲ ናይ 2 ወርሒ ክፍሊት ክራይ ገዛ ገዲፎምሎም ኣለው። እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ። ኣብ ወሽመጥ ዓደንን ደቡባዊ ሸነኽ ቀይሕ ባሕርን ብዝተኸስተ ብርቱዕ ዝናብ ኣብ ሰሜናዊ ዞባ ማዕረብ ናይ የመን ብዘጋጠመ ሓደጋ ዕልቕልቕን ውሕጅን በርቅን 17 ሰባት ቀቲሉ ካብቶም ግዳያት እቶም 16 ብሓደጋ ዕልቕልቕ ክመቱን ከለው እቲ ሓደ ድማ ብበርቂ ተወቂዑ ህይወቱ ከም ዝሓለፈ ተፈሊጡ። በዚ ኣብ የመን ተኸሲቱ ዘሎ ብርቱዕ ዝናብ ዝዓብለሉ ኩነታት ኣየር ኣብ ከተማታት ሰንዓ፣ ዓምራን፣ ሕደይዳ፣ ታዕዝ፣ ሰዓዳን ሓድረሞትን ዕልቕልቕን ሙሱ ዝተኣሰር ካልእ ሓደጋታትን ከም ዝተኸስተ ዝተቐሱ ጸብጸባት ብሰንኩ ሓያል ኣባይቲ ብምዕናው ኣማኢት ሰባት ብዘይ መጽለሊ ከም ዝተረፉ ሓቢሮም። ኣብ 1986 ዝተሃንጸ ዲጋ ማዕረብ መሊኡ ብምፍሳሱ ሓደጋ መፍራስ ከየጋጥም ስለ ዘስግአ ቅድመ ምድለዋት ንምግባር ኣህጉራዊ ደገፍ ተሓቲቱ ከም ዘሎ ተገሊጹ። ክራማት 2020 ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ዝለዓለ መጠን ዝናብ ዝተመዝገበላ ምዃና ዝጠቐሰ ጸብጸባት ሜትሮሎጂ እቲ ብርቱዕ ዝናብ ንዝመጽእ መዓልታት ክቕጽል ምዃኑ ዝሕብር ትንቢታት ኩነታት ኣየር ከም ዘሎ ብተወሳኺ ተገሊጹ። ጸሓፊ ጥዕናን ሰብኣዊ ኣገልግሎትን ኣሜሪካ ኣብ ዝመጽእ ቀረባ መዓልታት ኣብ ደሴት ታይዋን ናይ ስራሕ ምብጻሕ ክፍጽም ምዃኑን ዝወፀ መግለጺ ቻይና ብትሪ ኮኒናቶም። መንግስቲ ቻይና ኣብ መግለጺኡ እቲ ብምምሕዳር ዋሽንግተን ዝውሰድ ዘሎ ተኸታኺ ክብል ዝገለጸ ስጉምቲ ንዝምድና ክልቲአን ሃገራት ኣብ ሓደጋ ዘውድቕ ኣብ ርእሲ ምዃኑ ንልኡላዊ ውድነትን መሬታዊ ሓድነትን ቻይና ዝጥሕስ ምዃኑ ብምግላጽ ንሰላምን ርግኣትን ናይቲ ዞባ እውን ኣብ ሓደጋ ዘውድቕ ክብል ገሊጹ። መንግስቲ ቻይና ብተወሳኺ ኣሜሪካ ነቲ ሓንቲ ቻይና ዝብል ፖሊሲ ከተኽብር ደጊሙ ፀዊዑ ኣሎ። ጸሓፊ ጥዕናን ሰብኣዊ ኣገልግሎትን ኣሜሪካ ኣሌክስ ኣዛር ነቲ ተወጢኑ ዘሎ ምብጻሕ ናብ ታይዋን ምስ ዝፍጽም ድሕሪ 1979 ናይ ፈለማ ዑደት ዘካየደ ዝለዓለ በዓል መዚ ኣሜሪካ ከም ዝኸውን እዩ ዝግለጽ ዘሎ። ኣብ ሰፊሕ ክፋል ባንግላዴሽ ካብ ምዛም ዝሓለፈ ወርሒ ሰነ ብዝወቅዕ ዘሎ ብርቱዕ ዝናብ ክራማት ዘስዕቦ ዘሎ ሓደጋን ከቢድ ሰብኣውን ንዋታውን ጉድኣት ይወርድ ከም ዘሎ ተሓቢሩ። እዚ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ንዝነውሐ መዓልታት ከም ዝወቅዕ ዝግለጽ ዘሎ ብርቱዕ ዝናብ ዝኸተሉ ሓደጋታት ልዕሊ 135 ሰባት ከም ዝመቱ ብሚልዮናት ዝቁጸሩ ድማ ካብ ቤት ንብረቶም ከም ዝተመዛበሉ ማዕከናት ዜና ሓቢረን። ትማሊ ብዝወቅዕ ብርቱዕ ዝናብ ካብ ርእሰ ከተማ ዳካ ኣስታት 4 ኪሎሜትር ርሒቑ ኣብ ዝርከብ ከባቢ ዝርከብ ኣፍላጋት መሊኡ ብምፍሳሱ ሰፊሕ ከባቢታት ከም ዝዕለቕለቐን ብኣማይት ዝቁፀር ኣባይቲ ከም ዝዓነወን ሰመዚ ሲቪላዊ ድሕነት ሓቢሮም። ካብ ምዛም ዝሓለፈ ወርሒ ሰነ ኣትሒዙ ኣብ ህንድን ቻይናን ብዝተኸስተ ተመሳሳሊ ባህርያዊ ሓደጋ 10ታት ሰባት ከም ዝሞቱን ሰፊሕ ናይ ሕርሻ መሬት ከም ዝተደምሰሰን ዝጠቐሱ ጸብጸባት ብቢልዮናት ዶላር ዝግመት ንዋታውን ትሕቲ ቅርጻውን ዕንወት ከም ዝወረደ ብተወሳኺ ሓቢሮም። ዝኽበርኩም ሰማዕትና ዜና ቅድሚ ፍጻሞ ኣርስታቱ ክደግመልኩም። ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ናብ ህዝብን መንግስትን ሊባኖስ ናይ ምሕዝነት መልእኽቲ ሰዲዱ። ኣብ ፕሮጀክት ሕርሻ ገርሰት ልምዓት ፍረታት ኣተባብዕ ውፅኢት ይርከበሎ።
ኤርትራውያን ነበርቲ ካናዳ ንመኸተለ በዳ ኮቪድ-19 $880,000 ወፊዮም ኣብ የመን ብዘጋጠመ ሓደጋ ዕልቕልቕን በርቅን 17 ሰባት ሞይቶም صحافة ጥዕና ኣሜሪካ ኣብ ደሴት ታይዋን ወግዓዊ መብጻሕ ክፍጽም ንዘውፅእ ውጥን መንግስቲ ቻይና ኮኒንዎ ኣብ ባንግላዴሽ ብርቱዕ ዝናብ ክራማት ዝኸተሉ ሓደጋታት ዘውርዶ ሰብኣውን ንዋታውን ጉድኣት ከም ዘያደ ተሓቢሩ ዜና በዚ ፍጻም